السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ہے ٹھیک ہے؟ اللہ مولا تہاکوں دیر تک سلامت رکھے۔ اڄ آپاں ڳئے کھڑے ہیں عمران بھائی کنوں، عمران بھائی چپس والا، گجاں دی وستی اچ ٻہوں ہی اعلیٰ چپس بݨیندے، پکوڑے، سموسے اور فروٹر وی ہے، فروٹ وی رکھی کھڑے۔ تے انشاءاللہ تساں ساݙے ولاگ کوں پورا ݙیکھسو تے ساݙے چینل کوں وی سبسکرائب کریسو چا۔ تے تہاکوں اساں ملویندے ہیں عمران بھائی نال۔ تے عمران بھائی کول بلکہ ڳئے کھڑے ہیں۔ عمران بھائی دی کمال محبت ہن، ٹائم ݙتے ساکوں، تاں تساں اوندے نال ڈسکس کریسو۔ عمران بھائی۔ السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ٹھاک؟ اکبر کے جے السلام۔ اور ہماری چپس بہت مشہور ہے اور پکوڑے بھی بہت مشہور ہیں۔ یہ ہمارا علاقہ ہے نوراجہ بھٹہ اور بستی ہے گجیں بستی۔ یہاں کی چپس بہت اچھی ہے، کبھی آؤ، ہم تمہارے کو چپس کھلائیں گے۔ اور بہت بہت اچھی اچھی چپس ہے، پھل فروٹ ہے اور ہر قسم کی چپس بناتا ہوں۔ کیا ہے؟ اچھا، السلام علیکم۔ اور عمران بھائی ٻہوں ہی دل دا صاف بندہ ہے تے عمران بھائی ٻہوں ہی اچھے آدمی ہن۔ آؤ انہاں دی چپس کھاؤ، محبتاں ونڈو عمران بھائی نال۔ تے اے ساݙی گجیں دی وستی ہے، تے وزٹ کریسو۔